پیو نظر زڑ گئے یوڑو لمانا مادر و قتل تشنا شوی دا خندانا دا خیست خکل زوانی دے نظر ماشا زڑ میں وائی زان لوگے کمالتانا سنگل دامی اور ماندے ماو دکھا پسنگل اے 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 جی نہیں تا چھ پکڑا سکا سو خندل اے جی نہیں تا چھ پکڑا سکا سو خندل خدای خایز در کھڑے دے پشان لکھا دا گل اے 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 جی نہیں تا چھ پکڑا سکا سو خندل اے جی نہیں تا چھ پکڑا سکا سو خندل اے